شعيب شاہ پہلوان استاد نظر دا پٹھا اے سفیان پہلوان پپو پہلوان ماتم دا پٹھا اس تے ہوندی جڑا ڈھا تے چڑھ باسی داڑے دا خیال کرایا اوئے ترا اٹھیا سو پیر پاٹ کنا ملتی ہون پیچھے پیچھے شعیب جا پیچھے کنا بال کو او میاں والے دی تیا شوال ہمیشہ دکھیں دے رات ہر ہفتے والے دی تیا کو دن دیندا او پاسے دریا چلا کر ایتھے جا اللہ دی رحمت تے تھلے اونچا جی ہجی تاڑی مارو یار تاڑی مارو یار